ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد، هلنداسين هيڊلائنز طرف. P T I chairman Imran Khan جي قيادت ۾ پشاور جي ولي انٽرچينج کان نڪتل لانگ مارچ اسلام آباد ڏانهن روان دوان. عمران خان جو چوڻ آهي ته هو ڊي چوڪ اسلام آباد پهچندا ۽ ڪا رنڊڪ کين ڊي چوڪ وڃڻ کان نٿي روڪي سگهي. آمريڪا جي نوڪرن پاڪستان ۾ ڪنٽينر لڳائي ڇڏيا آهن، ماڻهن کي مارچ ۾ شرڪت کان روڪيو ۽ گرفتار ڪيو پيو وڃي، عورتن کي تنگ ڪيو پيو وڃي. وفاقي حڪومت تحريڪ انصاف سان ٺاهه جي ترديد ڪري ڇڏي. اطلاعات واري وفاقي وزير مريم اورنگزيب جو چوڻ آهي ته جلسي يا لانگ مارچ بابت پي ٽي آء سان ڪو به ٺاهه ناهي ٿيو. پي ٽي آء اڳواڻ شاهه محمود قريشي به حڪومت سان ٺاهه جي ترديد ڪري ڇڏي، سندس چوڻ آهي ته حڪومت سان ڪو به ٺاهه ناهي ٿيو، ڪوڙي پروپيگينڊا ڪئي پئي وڃي. لانگ مارچ ۾ شرڪت ڪندڙ تحريڪ انصاف جي ڪارڪنن توڙي پوليس وچ ۾ مختلف شهرن ۾ چڪريون، گرفتاريون، اٽڪ پل وٽ پوليس ۽ ڪارڪنن ۾ چڪريون، ڳوڙها آڻيندڙ گئس جو استعمال، پوليس ڊاڪٽر ياسمين راشد ۽ عندليب عباس کي ڪجهه دير لاء گرفتار ڪرڻ کانپوء آزاد ڪري ڇڏيو، لاهور جي بتي چوڪ پي ٽي آء ڪارڪنن ۽ پوليس وچ ۾ چڪرين سبب جنگ جو ميدان بڻيل رهيو. ڪيترائي ڪارڪن گرفتار، پوليس پي ٽي آء اڳواڻ ڊاڪٽر ياسمين راشد جي گاڏي کي روڪي ورتو، لٺبازي، ياسمين راشد جي گاڏي جي ونڊ اسڪرين به ٽٽي پئي، لٺبازي ۾ ڪجهه ٻين گاڏين ۾ نقصان پهتو، پي ٽي آء ڪارڪن جو پوليس تي پٿراء، علائقو جنگ جو ميدان بڻجي ويو.